اتھی جاڳ، نندر نہ کجے ایتری، سلطانی سہاڳ نندروں کنے نہ ولندئی۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ہے ٹھیک ہے؟ امید کرنا سارے ٹھیک ہوسو، کیونکہ ڈیلی روٹین ہوندے ساݙا ولاگ دا، کیونکہ اڄ اساں گھر اچ آئے ٻیٹھے سے، اڄ کیونکہ چھٹی کم آ کے نا، تاں اساں سوچے کیوں نہ اساں اپݨے، جیویں اساں رہائش تے رہندے سے، اپݨے بھراویں کوں، سرائیکی بھراویں کوں، سندھی بھراویں کوں، یکے بھراویں کوں اساں اپݨا ماحول ݙکھاؤں، کیونکہ ساݙا روٹین دا ہوندا روزانہ دا، کیونکہ اساں دا ہوندا زیادہ پلستر دے کم دے، شام کوں جیڑھے تھوڑا بہت آپس دا گپ شپ لیندے سے۔ اتھاں کے یکے کیونکہ مکس ہوندن، اتھاں کے کئی سندھی ہے، کئی ہے بلوچی ہے، کہ آپس دا بھرا برادر آندن۔ تے اتھوں دا ماحول ایویں ہوندے، اگر ایں نہ رہوے تاں بندہ اتھاں کے نہیں رہ سکدا ہک ٻئے کنے بغیر۔ کیویں ماموں؟ جی، جی، بالکل۔ ایویں وی طرح ہے۔ صحیح ڳالھ ہے۔ اتھوں دا کیونکہ سندھی ہے، بھاویں کئی ہے، اتھاں کے یکے ہک ہن۔ کئی کہنے جو بے او ہے، بلوچ ہے، رند ہے، کون ہے، بھئی اے یکے برابر ہیں۔ اتھاں اگر ایں نہ رہوے نا بندہ، کائنا رہ سکدا کہیں بھئی۔ شیر ٻکری اتھاں ہک رہندن، کیونکہ اتھوں دا ماحول ایہو جیہا نا، ہک ٻئے نال بھرا برادر رہوݨا پوندا ہے، ہک ٻئے the help کرݨی پوندی ہے، کہیں تنگی تکلیف ہووے، ہک ٻئے کنے ہک ٻئے دا درد ونڈاوݨا پوندا ہے، اے ماحول ہوندا ہے۔ کیونکہ ماموں سندھی اڄ جیڑھا نا سالن پکیندے پن، بتائیں دا بھرتھا بݨائی کھڑے، ݙیکھو سالن شالن دا تیار تھیوݨ والا ریڈی ہے۔ اے ساݙا چھوٹا جیہاں کچن ہے، جیندے وچ ماموں جیڑھا نا وتوں پکیندا پئے، وتوں شوں تیار کیتی ٻیٹھے۔ السلام علیکم ماموں۔ وعلیکم السلام سائیں، سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحیح؟ امید کرنا اللہ پاک سارے کوں ٹھیک رکھے، خوش رہو، جتھاں رہو آباد رہو، ہسدے رہو، ترسدے رہو۔ اے ساݙا سائیں پردیس دا ماحول ہے، اے ساݙے کچن وچ سالن بݨیندے کھڑوں۔ الحمدللہ، کیونکہ اتھاں پکاوݨا وی آپ ہوندے تے کھاوݨا وی آپ ہوندے۔ اتھاں کہیں دا آسرا کوئی کائنی کریندا۔ اتھاں سارے کم دے یار ہوندے ہن، کم کریندوں تے یعنی کہ مزہ ہوندے، روزی ہوندی ہے تے ہر چیز اوکے ہوندی ہے۔ باقی پکاواں وی آپ، کھاواں وی آپ سائیں، اے او ماحول اتھاں سعودی عرب دا پردیس ہے۔ ہاں، اتھاں باقی جیڑھے سرائیکی بھرا نے یا مثلاً جیڑھے سندھی بھرا نے، کوئی بھی قوم ہے، کیڑھے بھی ملک دے بندے نے، او آپس وچ کٹھے رہندے نے، بھراواں وانگوں رہندے نے، تݙیں او رہ سکدے نے کٹھے۔ اتھاں پردیس، اتھاں شیر ٻکرے ہک ہوندے بھرا۔ باقی اللہ پاک خوش رکھے سارے۔ اے کیونکہ ماموں اے سندھ دا ہے، میں تاں پنجاب دا ہاں، لیکن اگر فرق نہیں، مطلب صحیح کائنی کہہ سکدا بندہ۔ اساں الحمدللہ سائیں، میکوں سٹھا عرصہ تھی ڳئے تھئے، الحمدللہ اساں جیڑھا نا، میں تقریباً سرائیکیاں نال رہنا، کٹھے سرائیکیاں نال، لیکن آپاں کݙیں ایہو فرق نہیں سمجھا، نہ کݙیں کوئی فرق کیتا ہے آپاں۔ الحمدللہ بھرا بݨدے رہندوں، او بھی ساݙے بھرا نے۔ باقی اللہ پاک سارے کوں خوش رکھے، امید کرنا سارے ٹھیک ہو۔ کیا میسج ݙیوݨ چاہندے اپݨے سندھی بھراویں کوں یا سرائیکی بھراویں کوں؟ میرا نوجوان سندھیاں کوں، نوجوان جیڑھے سرائیکی ہن، جیڑھے میرے پورے پاکستان نوجوان قوم ہن، انہیں کوں میرا ایہو میسج ہے کہ خدارا اپݨی محنت کرو، جیڑھے نوجوان بندے ہو، نکلو اپݨے گھریں چوں، کماؤ، اپݨے ابے اماں دا سہارا بݨو، اپݨی کوشش کرو، محنت کرو، کیونکہ گھر ٻہݨ نال کجھ شے کائنی ملدی۔ او ساݙی سندھی اچ ہکڑا شعر ہے، ستا اتھی جاڳ، نندر نہ کجے ایتری، سلطانی سہاڳ نندروں کنے نہ ولندئی۔ جݙیں بندہ سم پوندے نا، اوکوں کجھ شے کائنی ملدی۔ بندہ نکلدے، جاڳدے، محنت کریندے، جاکھڑ کریندے، اے زندگی ہے بھرا، کماوݨا پوندے۔ مرد دا نام ہے محنت کرے، جو محنتی ہوسے او مرد ہے، ٻاہر نکلے، دھکے کھاوے، کیونکہ مرد دھکے کھاوݨ نال کھلدے، بندہ رلدے تے کھلدے۔ ہݨ کیا پکیندا پئیں اڄ؟ بھرا ہݨ میں سالن پکیندا پیاں وتاؤں۔ ساݙی سندھی چ انہیں کوں آہدے نے وانگݨ۔ وانگݨ۔ ہاں جی۔ اے وانگݨ پکیندا پئیں؟ جی سائیں جی، الحمدللہ۔ اے یار، چلو ماشاءاللہ۔ محنت کرو میرے بھراوو، ہمت کرو، محنت کرو، گھروں نکلو، جوان تھیو، باقاعدہ محنت کرو اپݨی، کیونکہ محنت میں برکت اللہ پاک رکھی ہے۔ اچھا۔ باقی سارے ٹھیک رہسو۔ اے سائیں سارا الحمدللہ شروع کیتی کھڑے ہن نواں۔ تو انشاءاللہ بݨ ویندے آدھے گھنٹے کوں پہلے پہلے۔ جی ہاں، جی ہاں۔ اڄ کم تے کن وی ڳیا کیا؟ اڄ کم تے کن سائیں، اڄ ساݙا بھرتھا کن آیا، تھوڑی چال کن آئی۔ باقی کم ہے انشاءاللہ، اللہ پاک خیر کرے۔ والا کل انشاءاللہ آپاں کم تے، اللہ خیر کرے۔ اے سی تاں کر کیونکہ شیر تے ٻکری ہک رہوݨا پوندے، کیونکہ اتھوں دا اے ماحول ہے، چھوٹا موٹا کچن ہے، 10 10 12 12 بندے ہک کمرے رہندن، روزی دی تلاش ہر۔ پہلے دوستو، جیویں کہ اساں تک ہانڈی پکیندے پئے سے، ہانڈی پکدی پئی ہے، ہانڈی پکسی ول یکے رل مل تے روٹی کھوسوں، تک یکے مکس آندے سے، یکے ہکی جاہ دے بندے کائنی، کئی کتھوں دا ہے، کئی کتھوں دا ہے۔ تاں امید کرنا سب تہاکوں ولاگ اچھا لڳسی، پسند ہوسی۔ اگر تہاکوں پسند آندے، اچھا لڳدے، تاں چینل کوں سبسکرائب کریسو، نال بیل آئیکن دبیسو، تاکہ بھئی تساں پردیس دے وچ جیویں اساں رہندے سے، ایں چیز کوں محسوس کرو، بھئی اساں کیڑھے حساب نال رہندے سے، تاکہ تہاکوں او چیزاں ݙکھیندے سے، پردیس دی زندگی کیویں ہے، کیا اتھوں کر ماحول ہے، او چیزاں ݙکھیندے سے۔ امید کردا تہاکوں ویڈیو اچھی لڳسی، پسند آسی، پسند آئے تاں شیئر کریسو، کمنٹ کریسو، لائک کریسو تے چینل کوں سبسکرائب کریسو۔ السلام علیکم۔